أرست زينام بمكتل بريزيدنت ጊዜያዊ ምምሕዳር ትግራይ አይተ ማንኤል አሰፋ ዝተመርሐ አመራርሓ ቦርድ ኢንተርፕራይዝ ስራሕቲ መንገዲ ትግራይ ኣብ ወረዳ ኢሮብ ይሳለጦ ብዘለዉ ፕሮጀክታት መንገዲ ተዓዚቦም ኣብ ወረዳ 70 ደርታ ብሜካናይዜሽን ተደገፈ ዓጺድን መኸይዳን ተሳሊጦም أمريكا نجونوسايد تግራይ أفلطو ختب كم زقبا نبر بعل سلطان تهاجر حتيتهم تنها بالليل خبركم تملكت تلفزيون تግራይ نسعى زحزنا مدينات حز جميرهم زي التسفاي زينا بمسساي على متاي حقوس دما بمداي ملكت قانقوا حبرناكم طانحت كلنا نايم دينانا حجرت دبدبات زعلت بمقدمنا كنمسسو لو مغبره كيدان دما كتقربلنا طانحتكم مسانا يكون تعنا هبلي كما يصنحكم تخبركم تملكتنا نزعلت زي مرزنا يوم حاصرت زينات حزنا قريبنا لنا بسنه صنحو نبرتي وردا إيروب طابع أرع أم مقطات بروجكت منقدتات ياهو دقا أرعن غراندر حرزن أملكيتهم مس مكتل بريزيدنت ጊዜያዊ ምምሕዳር ትግራይን አካብ ቦርድ ኢንተርፕራይዝ ስራሕቲ መንገድታት ትግራይን አይተ አማንኤል አሰፋን ካልኦት ዝምልከቶም አካላትን ዘትዮም እቶም ነበርቲ ሰአን ጽርግያን አምቡላንስን ኣብ ዝሓለፈ ክረምቲ ጥራሕ ህይወት ሰለስተ ህፃናት ከም ዝሓለፈን ብሰንኪ ሕጽረት መሰረተ ልምዓት ዘጋጥምዎም ዘለው ማሕበረ ቁጠባዊ ጸገማት ጊዜያዊ ምምሕዳር ፍታሕ ክገብረሎም ሓቲቶም ልዕሊ 30 ኪሎ ሜትር ዝሽፍን ፕሮጀክት መንገዲ ግራንደር ሓርዘ ዛጊድ 72 ሚእታዊ 16 ኪሎ ሜትር ዝሽፍን ፕሮጀክት መንገዲ ያሆ ደጋራ ድማ 44 ሚእታዊ ህንጸቶም ከም ዝተዛዘመ ዝገለጹ ኣማኸርትን ኣተሓባበርትን ምኽንያት ሙጉታት እቶም ፕሮጀክትታት ሕጽረት ነዳዲ በጀት ካሕሳ መሬትን ካልኦትን ከም ዝኾኑ ገሊጾም ኣመሓዳሪ ወረዳ ኢሮብ ኣይተ እያሱ ምስግና ብደረጃ ወረዳ ዝፍትሑ ምኽሓስ መሬት ሓረስቶት 14 ሚልዮን ብር ከም ዘድሊ ምግላጽ እዞም ጸገማት ምስ ጊዜያዊ ምምሕዳር ብምትሕባር ከም ዝፍትሑ ሓቢሮም ምክትል ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይን አካብ ቦርድ ኢንተርፕራይዝ ስራሕቲ መንገድታት ትግራይን ኣይተ አማንኤል አሰፋ እቶም ህንጸቶም ተጓቲቱ ዘሎ ፕሮጀክትታት መንገዲ ንምፍታሕ ከም ጊዜያዊ ምምሕዳር ትኹረት ሂቡ ክሰርሐሉ ኢሎም ከም ጸብጻብ ገብረ መድህን ተወልደ መድህን نبرتن ممحدارن كتما كورمن نقودات كينا سدرا سواتن زوعل لعل فرق مليون بردقف كم زقبرو تاقليزو من تهالواتن تحنتن حزب تقراي كبار واقان زخفلو جاقان زوعل تجمير زولو دقف كأسال مخانو نبرت اتا ختما قليزوم كنتيبا ممحدار كتما كورم اي تقديت اقاي بهراو حدنت نحويت تقراي بزبل مري حساب اتاويون اكال قوداتن سدرا سواتن زوعل كاب كالوت ከተማታት ተሳለጠ ውድድር ጉያ ብሰንኪ ኮማንድ ፖስት ኣብ ከተማ ኮረም ምክያድ ከም ዘይተኻለ አብሪሆም ነጋዶን ብምሕዳርን እታ ከተማ ልዕሊ 400,000 ብርን 100,000 ብር ድማ ካብ መሸጣ ማልያ ዝእከብ በሓፈሻ ልዕሊ ፍርቂ ሚልዮን ብር ንምውፋይ ቃል ከም ዝተኣተወ እቶም ከንቲባ ገሊጾም ኣተሓባሪ ቤት ጽሕፈት ኮሚሽን ሃርበኛታት ከተማ ኮረም ተጋዳላይ ተስፋይ ገብረ ኺዳን ኣብ ጆኖሳይዳዊ ኩናት ሞግዳእት በጽሕዎም እኹል ሕክምና ዘይረኸቡ ጀጋኑ ተጋደልቲ ሕክምና ንክረኽቡ ተግባራዊ መንቅስቃስ ከም ዝተጀመረ إذن خعوات زتجمروا دقفات كتناخروا يقبع إلهم كم تصاب قدايات كوميونيكيشن كتما كرم ኣብ ከባቢታት ወረዳ ላዕላይ ማይጨው ዝርከቡ ሓይልታት ጸጥታ ዝረኣቲ ወቅቲ ብዘይ ሓለወ ዝናብ ከይባላሸው ኣብ ጣብያ ደብረ ብርሃን ዝርከቡ 14 ስድራ ስዋኣት عصيد حجزهم حجز وفر عصيد زتجبرلهم سدرا سوات بوجنهم نتحجز بمسكان لسدرا سوات زجبر دقف قصالنت كله تلابيم اتهم حالتات اتتان لسدرا سواتن عامل زي بلهم وجناتن زرعتهم ام كاب قصالي اتناخرهم كم زقصلو تزاربهم اتحباري زرعت ابيا دبر برهان ايت برهان نجا حالتات تتغراي ابل على 7 هكتار مريت تزرعوا زرعت طاف كم زعصدو قليصهم كم حبريتان ركبن وردا لعلى ماجو
قدام دبر منكل على 1 مليون طنطاويان اصوات كم زركبوا من محدار اتقدام قليصو لعل 700 عدمه زقطره قدام دبر منكل ابونا مدحني اغزي اب يونسكو نخمزغب توساخي مصنعتي كم زدليو بيرو ባህልን ቱሪዝምን ትግራይ ሓቢሩ እቲ ገዳም ጥንታዊነቱ ዘረጋግጽ መጽሐፍቲ ብራና መስቀል ህያባት ሃጸይ ሰይፈ አራድ ንጉሰ ነገስት ሃጸይ ዮሐንስ ራብዓይን ካልኦት ቅርስሳትን ከም ዘለዎ መምህር ቅኔት ገዳም አባ ገብረ ሚካኤል ገብረ ዋህድ ገሊጾም ኣብቲ ገዳም ልዕሊ 1 ሚልዮን ጥንታውያን እጽዋት ከም ዘለው ዝገለጹ አባ ገብረ ሚካኤል በዚ ድማ ኣብነት ሓምለዋይ ልውዓት ተባሂሎም ከም ዝጽዋዕ ተዛሪቦም ሕብረተሰብ ካፍቲ ገዳም ብኢኮ ቱሪዝም ተረባሐ ንምግባር ምስ መድረክ ተኣካላት ከም ዝስራሕ ዝገለጹ ድማ كإلى لمعات توريزم وردا تحت مايجو أي تتفر تخلو يوم أب بيرو بحلون توريزمن كإلى لمعات مسحبات توريزم أي تقويتو قبر ميكائيل دما اتقدام كام مسح وشت عد حالفو أب يونسكو نخمزقب توسخت مصنعات كم زدلن تخرطو هيبو كم زسرحن حاب بيرو ميبل تاب إفريم رد هاي ማእኸል ምርምር ሕርሻ ሽረ ማይ ጸብሪ ንምርምር ሃፍቲ እንስሳ ዘገልግል ኣብ ከተማ ሽረ እንዳስላሰ ብልዕሊ 32 ሚልዮን ብር ህንፃ ንምስራሕ ምድላው ከም ዝወገነ ኣፍሊጡ ሓላፍቲ ማእኸል ኣይተ ይርጋ ገብረ ጻድቅ ማእኸሎም ብቐንዱ ኣብ ስራሕቲ ምድቃል ምብዛሕን ምልማድን ይነጥፍ ከም ዘሎን ክህነፅ ትጽቢት ዝግበር ህንፃ ንዝበለጸ ስራሕ ዘላዓል ምዃኑ ገሊጾም ዋና ዳይሬክተር ኢንስቲትዩት ምርምር ሕርሻ ትግራይ ዶክተር ገብረ ኣምላኽ በዛብህ እቲ ህንፀቱ ዝጅመር ማእኸል ምርምር ካብ ክራይ ህንፃ ብምውፃእ ጽሬት ዘለዎ ኣገልግሎት ንምሃብ ከም ዝሕግዝ ገሊጾም ከም ጸብጻብ መለስ ኣባዲ حصرت زينات ساعات زازمنا لوام قبر كيدان مساخم صنيحه زينات تلفزيون تግራይ حزون كقصل يوم مسانا صحو لوام بمسكان بزرزر نمراينا بزحرنا يوم زعباتات يكسجر أب زوا دو مبراق تجري وردا 7 اندرتا بزراتي كاب تشفنا تقلل صفحات مريت تسسان شوعات تنميتاو تعاطيدو ام خيدا كم زركا بيت صفات زفر قطوات وردا قليتهم افتا وردا بميكانيزيشن تدقفه وفرعاتيدن مخيدان ون تساليت لهم يمان حلف اوادي دور هيوت ميكانيزيشن حرشا مس بيرو حرشان هفت تفطرون تግራይ تلافينو حرستو تግራይ تتقمتي ميكانيزيشن حرشا كخونو يسرح كمزلو وانا كايد سراح اتتكال ايت ناتنايل وندم يغلصوم ماخلو اب مغله غيرو ناي حرشا ميكانيزيشن سرعات المسرح كاب 2015 ورح سنه جميرو مس بيرو حرشا ناي حبراوي ناي سراح مردا بمغبر اب سراح يزركب تناي عصادي ماشينون كناتاتاتينا زن حزوني نازلنا خعزن تريشر زبالا ويكعا عودي كنا عودي زغلغلا مهرت الزبطين زياتونن 14 تريشراتنا وني نازلنا حز دحرتنا جنسداو كينات مالتي لازن 14 زين ملو زواتات تግራይ انكسرها تباراي وردا 7 اندرتا طابع عراتو حرستاي مكونن صقاي ኣብ 2 ሄክታር ስፍሓት ዘፍረይዎ ስርናይ ብእኽሊ መኺዲት ማሽን ትሬሸር ዓውዶም ከኺዱ ረኺብናዮም ዘምና መካና ዝሕሰን መስና ብዕራይ ናይ ሰማይና መሬት ይዋጉ ናቱ ወጮ ይኻል ማዓልቲ ሸቅርሽ ይኻል ሓደ ገባሪ ከተውዕሎ 6 ሰብ ድሕረብልካ ኳልኩሌት ትገርካትላ ኣይጋኒ ሞናቱ ሓደ ግዜ ይቁጥወልካ እዩ ገንዘኻ ቁጥወልካ እዩ ምክትል ሓላፊ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ኣይተ ኣበራ ከደናው በብርክ ክልል ልዕሊ 750,000 ሄክታር ብዘራእቲ ከም ዝተሸፈነን ካብዚ እቲ ኣስታት 400,000 ከም ዝተዓጸደን የብርሁም 758 ሄክታር ዘርኢና ኣለና ዘራእትና ኣብ ጽቡቕ ኩነታት ስለ ዘሎ ከም ክልል ሕዚ ክሳዕ ሕዚ ለ400,000 ዝጽጋዕ ሄክታር ያው عطيدنا لنا بدرجة زوادو مبرق تግራይ 130,000 ሄክታር بزرعتي كم ዝተሸፈነ ዝገለጹ ድማ ኣመሓዳሪ እቲ ዞባ ኣይተ ከላሊ ሓጋዚኦም ናብ 130,000 ሄክታር ተዘሪዩ እዚ ብክላስተር መፍረይት ሓረስታት ብክላስተር መሰረት ዝገበረ ብሓባር ይሓርሱ ብሓባር ይለሳልሱ ብሓባር ይዘርኡ ሓደ ዓይነት ዘራእቲ ይዘርኡ ብሓባር ይጽህዩ ብሓባር ድማ ይዓጽሉ
بحوار دما يزوطو مالتي ኣብ ዘመነ ምህርቲ 2017-18 ብዘራእቲ ካብ ዝተሸፈነ ስፍሓት ወረዳ ሰብዓ እንደርታ እቲ 65 ሚእታዊት ተዓጺዱ ኣብ መኼዳ ከም ዝርከብ ምክትል ኣመሓዳሪ እቲ ወረዳ ኣይተ ኣለማትን ሓላፊት ዘፈር ቁጠባ ወረዳ ሰብዓ እንደርታ ወይዘሮ ኣኸዛን ይገልጹ። ካብቲ ንሕልፍ ነበረ ጽቡቕ ዝኾነ ዝናብ እውን ይህውና እዚ መራይ ሕዚ እውን ከምቲ ትርእይዎ ኣለኹም ያው እቲ ሓረስታይ እቲ ለይተሓሰበ ዝናብ ተይመፀ ብኣግባቡ ትምህርቱ ክሓፍስ ዝገብረሉ ምሽሻብ ትረአየሉ እዩ ማለት እዩ። ተሓራስ መሬቱ 31570 ሄክታር እዩ። ካውዚ ቲ 67% ዓጺድና ኢና ዘለና ሕዚ 21147 ሄክታር ተዓጺዱ ኦረዲ ዓውዲ ንርከብ ማለት እዩ። ኮርፖሬሽን ስራሕቲ ሕርሻ ኢትዮጵያ ጨንፈር መቐለ ኣብ ወረዳ እንደርታ ምስቲ ከባቢ ኣየር ዘሰማማዕን ሕማም ብምጽዋር ዝሓሸ ምህርቲ ክህብ ዝኽእልን ዓሌት ዝራእቲ ስርናይ ከም ዘተኣታተወ ኣፍሊጦም። በላሽ ፈራው ዘዋደደ ትሕዝቶ መቕረቢኡ ኤፍሬም ገብረ ኪዳን እዩ። ኮርፖሬሽን ስራሕቲ ሕርሻ ኢትዮጵያ ጨንፈር መቐለ ኣብ ወረዳ ሰብዓ እንደርታ ሕማም ብምጽዋር ዝሓሸ ምህርቲ ክህቡ ዝኽእሉ ኣባይ፣ ዳርሳ፣ ዳካ ዝተባህሉ ዓይነታት ስርናይ ከም ዘተኣታተወን ውፅኢታዊ ከም ዝኾነን ተገሊጹ። ቅድሚ ሕዚ ዝጥቀምዎም ዝነበሩ ዓሌታት ስርናይ ብሰንኪ ሕማምን ሕፅረትን ማይ ምህርቶም ከይስስን ዕንቅፋት ኮይንዎም ከም ዝጸንሐ ኮርፖሬሽን ስራሕቲ ሕርሻ ኢትዮጵያ ኣተኣታቲዎ ብዘሎ ዝራእቲ ንቐጻሊ ተጠቂሞም ምህርቶም ንምድንፋዕ ከም ዝጽዕሩ ሓረስቶት ይዛረቡ። ኣብ ርእሰን ኩለን ማዕረ እየን ኣና ከም ተዓዘኽወን ንሕመዳ እውን ብጣዕሚ ተኸላኻሊት ኣና ከም ተዓዘኽዋ ነገር እናታይ ኸዚ ግን ብሓፂር መዓልቲ ማይስ በተለይ ኣና ኸዚ ካቢና ኸዚ ኣብ ካቢና ዚ ዓራቶ ደርጋዕጅን ኸዚ ማይ መስከረም ሕፅር ይብለና እዩ ግን ትረእኻ ግን ዛ ስንዳይ እዚኣ ግን ተቐዳዲ መልት ትበጽሕ እዩ ኣነ ትዕዝብተይ ናዚያ ዝተዓምነት እኒኦ እዩ ብሓፂር መዓልቲ ትበጽሕ ለቓጻነት ግን ካብዛ ዘርኢ እዚኣ ያው ናዛ ዘርኢ ዘራሕቡ እውን ደፊኡ ተለምፀና እሞ እዚኣተን ንጠልባ ኩሉ ገበርና እዚኣተ ዝጥቀም ዳካ ዱርሳ ኣባይ ምስቶምና ቅድሚ ሕዝንና ተለና ሕዚ ሓደ ካብ ሕሞድያ ነፃ እዮም ደለዉ ዞምና ቅድሚ ሕዚ ሕሞድያ ይጥቅዕዮም ነይሮም ማለት እዩ። ስለዚ ብሓፈሻ ንሪኦ ተለና ሕዚ ዋላ ሓረስታይና ሕዚ እዚኦም ክጥቀምሃም ደለዎም ምክንያት ካብ ሕሞድያ ነፃ እዩ ካብ ካልኦት ሕማማት ነፃ እዩ ምፍራይነት ብጣዕሚ ኢሉ ውስኽ ሳምፕል ወስድና ኢና ግን ካብቶምና ሕሉፍ ልሕሸ እዩ ትርእዩ ዘሎ ማለት እዩ። ኮርፖሬሽን ስራሕቲ ሕርሻ ኢትዮጵያ ጨንፈር መቐለ ሕርሻ ትግራይ ንምዝማን ዝተፈላለዩ ስራሕቲ ኣብ ምውጋን ከም ዝርከቡን ብፍላይ ድማ ኣብ ሓውሲ ቆላን ተደረቕቲ ከባቢታትን ሕማም ብምጽዋር ዝሓሸ ምህርቲ ክህቡ ዝኽእሉ ዓይነታት ምሩጻታት ዝርእቲ ኣብ ሓረስቶት ንምግፋሕ ይሰርሑ ከም ዘለዉ ኣብቲ ትካል ክኢላ ምብዛሕ ዘርኢ ኣይተጸጋይ ትኽእሉ የረድኡ። ሕማም ናይ ምጥቃዕ እቶት ናይ ምቕናስ ናይ ምትሕዋስ ኩነታት እናጋጠመ ስለ ዝኸደ መምፂና እዮም ዝኒሄና ዝረኣዩ ድማ ሙዝናይ ከባቢ ኣግሮ ኢኮሎጂ ወይ ከዓ ስነ ምህዳር ተዋዲዶም ክኸዱ ዝኽእሉን ብሕማም ተፃዋርነት ይኹን ብእቶት ይኹን ዝሕሸ ምህርቲ ክህቡ ዝኽእሉን ምዃኖም ነቶም ገባራት ኣብ ቀጻሊ ምብዛሕና ንገብሮ ብ2018-19 ምህርቲ ዘመን እዚኦም ንምትእትታው ያው ምስቶም ገባራት ምርድዳእ በፂና ኣለና ማለት እዩ። ስለዚ ገባር ድማ ነዙይ ተዳልዩ እዞም ዘር እዚኦም ዘርእዩ ዝሕሸ ምህርቲ ረኺቡ ኢሉ እውን ንሰባዚሑ ናብ ካሊእ ዘይበፅሐ ገባር ንኸባፅሕ ያው ምርድዳእ በፂና ኣለና። እቶም ዓይነታት ዘራእቲ ውፅኢታውያን ብምዃኖም ኣብ ምድንፋዕ ምህርቲ ዝለዓለ ኣበርክቶ ከም ዘለዎም ዝገለጹ ድማ መራሒ ጉጅለ ልምዓት ዝራእቲ ምብዛሕ ዘርእን ቢሮ ሕርሻ ሃፍቲ ተፈጥሮ ትግራይ ኣይተ ሃይሉ ኣባዮም ዱርሳ ኣባይ ዳካ ኩሎም ኣብ ጽቡቕ ኩነታት እዮም ዘለዉ ድማ ሓረስታይ ንዝቕፅል ዘሎ ዓመታት ዘርኢ ዝሓሾ ዝመርፀሉ ኩነታት ስለ ዝኾነ እዚ ጽቡቕ ስለዚቶም ናይ ኢትዮጵያ ግብርና ስራሕቲ ኮርፖሬሽን እዚ ስለ ዝተረድኡ ዘርኢ ሂቦም እዚ ገይሮም ኣለዉ ብጣዕሚ ደስ ዝብል ነገር እዩ። ስለዚ ሓረስታይ እውን ያው በዚ መስሎ መሰረት ኩለን እናይ ባዕለን ሂቡ መሪፁ ኣሎ ቀደም ዝሓመ ቁሚጦም ኣለዉ ኩለን ግን ኣገደስቲ እየን ሕማም ምፅዋር ኣሎ ምዝንጋዕ ኣሎ ሕማም ዘይምፅዋር ኣሎ ምዝንጋዕ ኣሎ ንዚ ኩሎም ይጠቕሙና እዮም።
በዓል ሕዳር ጽዮን ብዝደመቀን ሰላማዊ ብዝኾነ መንገድን ንምኽባር ምድላዋቱ ከም ዝወገነ ኣሰናዳዊት ኮሚቴ በዓል ኣፍሊጦም ናይ ዛዕባ ሰናዳይ ተስፋ ጽጊ ዓስበዩ መቕረቢቱ ድማ ንሳ ተስፋይ አካይድ ስራሕ ርእሰ አድባራት ወገዳማት ቤተክርስቲያን አክሱም ጽዮን ንቡር አድ ጎደፋ መርሃ ቤተክርስቲያን ግቡእ ሃይማኖታዊ ምድላዋታ ወጊና ምእመናት ጽበ ከም ዘላ በመሕባር ናብታ መንበረ ጽዮን ቅድስት ያሬድ ነገስታትን ቅዱሳንን ዝኾነት ቅድስት ከተማ አክሱም መጽዮም እቲ በዓል ከኽብሩ ጻውዒት አቅሪቦም ከም ርእሰ አድባራት ወገዳማት አክሱም ጽዮን ቤተክርስቲያን ንዝመጽእ ህዝበ ክርስቲያን ብፍላይ ለብዘበን ሰንበት ስለዝውዓለ ኩሉ ክመጽእ እዩ ኢልና ስለንሓስብ ኣብቲ ከባቢ ቤተክርስቲያን ነቲ ህዝቢ ማዕረፈ ዝኸውን ብምስትኻል ብሰንበት ትምህርቲ ቤቱውን እግሪ ብምሕጻብ ኣድላይ ዝበሃል መኽፈልቲ ብምድላው ዓብዪ ምድላዋትና ኣጠናቅና ኣለና ስለዚ መላእ ህዝበ ክርስቲያን መጺኹም ክትሳለሙ ንኽትመጹ ኣብ ምድላው ዘለኹም ኩልኹም እግዚአብሔር በሰላም يمصخم ንዝሓለፈ ሰለስተ ኣዋርሕ ነቲ በዓልን ናብቲ በዓል ንዝመጽእ ጋሻን ዝምጥን ምድላዋት ከም ዝገበሩ ዝሓበሩ ኣዛዝ ፖሊስ ከተማ ኣክሱም ኢንስፔክተር ተስፋይ ሕሉፍ በዓል ሕዳር ጽዮን ፍጹም ሰላማዊ ብዝኾነ መንገዲ ንምኽባር ሙሉእ ምድላዋት ከም ዝወገኑ ኣፍሊጦም ተመንእሰይ ተወዲቡ ማሕበረሰብ ተወዲቡ ምስናይ ጸጥታ ኣካል ከምኡውን ምስናይ ፍሰት ሓደጋ ትራፊክን ናይ ኣሽከርከርቲ ባጃጅን ከምኡውን ታክስታት ብምውዳብ ፍጹም ሰላማዊ ብዝኾነ መንገዲ نخحلف ملء مدوالات ودي سلازلو ناقص مصيخم قومنيخم كتكودو ياو صاوعتنا نقرب لعلي 2 مليون حزبي ناب كتما اخسوم كاتو تباهلو كم زغمت زحابرو كنتيبا كتما اخسوم ايتتكو هايلو اغايشن مقبالن اتيمون عقوبات خوينم نخملسو زخل مدلات كم زتوغنا بمحبار بعال حدار صيون نمخبار زمصو وغنات بزي زخونه سغات بسلام كمصو صويعم ناب لعلي 2 مليون زخون حزبي ناب كتما اخسوم كمصيو زبل تحساب زغبره من قصاص يكادلو كم محدارن كم حزبن كم بيت كريستيان يونيفرسيتي أخسوم محبر لمعات أخسومن كبابيان خوينا تأساسيرنا أجايشنا المقبلين توعال سلامة وبزخنا من جدي نمكيادن عم مسرحنا إحنا زلنا مالتي زبع على زي تنجور زلنا من قصاص نتخمس إيتو هاي لزقمس زلقاشة بزومتشون بزقبلن أجواب نخيل لنا. أسناداويت كوميتي بعال حدار صيون كل مداي مدلوات وجينا أجايشان مقبال تسبب كم زلا نجازت إنياتات أبل زحاب ومجلتي أفليتهم. كتما مغلان عبيتان عدميان زمتن تريتن حاملويتن كتكون كم زلوا تقليتهم. أزز تقلت بيت ما زجاجة كتما مغلا أبتريتن حاملوي المعتن تكتما ديو مستوكل حبر السبن كانوا زمل كتما أكلاتن أبزدالو زتيم. يوحنا ولاي. ቤት መዛጋጃ ከተማ መቀለ ኣብ ጥሬትን ሓምለዋይ ልምዓትን ከተማ መቀለ መልኪቱ ተወከልቲ ማሕበረሰብን ዝምልከቶም ኣካላትን ኣብ ዝተረኸቡሉ ህዝቢ ናይ ምልዓልን ምንቕቃሕን መድረኽ ኣሳሊጡ ነበርቲ ከተማ መቀለ ብሰንኪ ዘይምህላው ግቡእ ተኣላልያ ጉሓፍን ረሳሕ ፈሳስን ነታ ከተማ ሕሚቕዋ ነቲ ማሕበረሰብ እውን ጠንቂ ጥዕና ኮይኑዎ ከም ዘሎ ገሊፆም ህዝቢ ጥራሕ ኮይኮነ ደርቢዋ እቲ ዞባን መዛጋጃ ቤትን የለን ጥዕና እውን የለን እዚኦም ሰለስቲኦም ተዝህሉ ነይሮም أبتي سرح تساتيفهم نتي هزبي قسقيسهم نتبوتا زيرهم ريهم تسرحي تسرحان من تاي زي تسرحان سرح زقبو من تريفو نتي زمن كوتا أكل تزحزو نيرهم كتما مقالة ومكوين خمس نوراتو مقاتلة نيران تمقطعتون زربها مقطعتي هون سمنا أرش 100 150 أرش وأي واتني حالة جرت حفا بحيفة لحد أبطل قدر 150 قطع يواتني ما قحف سلام كوت نيران ولا عليه خسران كوت نيران ስለዚህ ትርዝ ዝበለስኩም ጽቁ ሰር ዘሎ ኣብ ሰሙን 200 ትመጽኩም ያ ይልባል ከም ሕብረተሰብ ኣብ ሰሙን 100 ትመጽ ህዝቱ ጉሓፍ ትኮ ረስሑ ደረቀው ማየው ሁሉ ይከ ጨረት ተኣኪቡ ይቅኒ ይዕሱ ሕንሽኽ ብፍላይ እዚ ረሳሕ ፈሳሲ ኣብ ጸገም ኮይኖም ያ ለዚ ድማ ትኽረት ተዋሂሉ ከም ከተማ መቀለ ክሰርሐሉ ከንቲባ ከተማ መቀለ ዶክተር ረዳ አበርሃ ኣብ ከተማ መቀለ ዘሎ ጉድለት ጥሬት ንምቕራፍ ከተማ መቀለ ናፍቲ ቅድሚ ኩናት ዝነበረቶ ጥሬት ክትምለስ ንምግባርን ምምሕዳርታ ከተማ ቀንዲ ዕማሙ ገይሩ ከም ዝሰርሕ ኣፍሊጡ ቅድሚ ሕዚ ኣብ ትግራይ በጽሕናዮ ዝነበርና ንምምጻሕ ሪቨርስ ክንገብረለና ዝሕዝለና ንዓና ተጋሩ ይምጥን ንመቀለ ይምጥን ዝብል ናይ ኩሉ ሓሳብ ምርዳእ ኮይኑ ስለዘሎ ስሙሳድ ይዘድል
ኣካይዲ ስራሕ ቤት መዘጋጃ ከተማ መቐለ ኣይተወረስ ገብረ ጻድቃን እቲ መድረኽ ኣብ ተዓላለያ ጉሓፍን ሓምለዋይነትን ዝወጹ ኣዋጃትን ደንብታትን ብዝግባእ ንምትግባር ዝዓለመ ከም ዝኾነ ገሊጾም ብፍላይ ድማ ካብ ላዕሊ እስካብ ታሕቲ ዘሎ መሓውር ብምውዳድ ብወፍሪ መልክዕ እውን ከም ዝስራሕ የረድኡ መንግስታዊ ትካላት ዘይመንግስታዊ ትካላት እዚአን ኩሉ ግዜ ዓርቢ ይኸጽር ያለው ቀዳም ሰንበትን ተምሃሮ መንግስት ሰራሕተኛታት አትሊስ ናብ ዕረፍት ስለዝወጹ ኩሉ ግዜ ዓርቢ ስኬጁል ኮይኑ ዘይምቁራጽ ናይ ግንዛቤ ለውጢ መጽኡ ክቅጽል ኣለዎ እዩ ካልአይቲ ብሎክ ማእከል ዝገበረት ናይ ሕብረተሰብ ናይ ወፍሪ ጽሬት ምልክት እያ ያ እውን ኩሉ ግዜ ቀዳም ብሎኩ ማእከል ገይሩ ንምቁጻር እውን ምቹት እያ አይነት ብሎክ ጽሬያ አይነት ብሎክ ይጽሬትን أو زلنا يكتنا مرار حنقوا قاصر طابع قاصر سلا الحجز زي أخذ قدم جميرة يتوفرت أو جازل أب تجراي على 1 مليون حزبي تجفجفلون تميت كم مسار حكومات أب تقميدوا على لون وفري جينوسايد أمريكا بشمو كتوعو كم زقبا نبر سيناتر ريبابليكان روبرت ويلكي تويعم حالتات جينوسايد ما هزن تجارو داقم كيولدن تاريخ قرصن تجرا كتفين بتلمي كم زمرحو تقاسو روبرت ويلكي كم ترى قجت جرخا زرب حتى كترف كم زلو دما تويعم اللون قبرز قابير هايلو زوادو تحستو كم ساعة قاربين Gray womb should never give birth. That statement is genocide. መንግስቲ ኢትዮጵያን መሻርክቱን ኣብ ልዕሊ ትግራይ ዘካየድዎ ናይ 2 ዓመት ወፍሪ ጄኖሳይድ ኣሜሪካ ብስሙ ክትጽውዖ ከም ዝግባእ ነበር ሰር ሪፐብሊካን ሮበርት ዊልኪ ጻውዒ ተቕሪቦም ክብል ዋሽንግተን ታይምስ ጸብጺቦም ኣብ ትግራይ ተፈጸመ ገበን ጄኖሳይድ ብመንግስቲ ኢትዮጵያ ዝተዋደደን ንሓደ ባህልን ታሪኽን ዘለዎ ህዝቢ ትግራይ ካብ ገጸ ምድሪ ንምጥፋእ ምዃኑ ዘፍለጡ ሮበርት ዊልኪ ነቲ ገበን ብስሙ ምጽዋዕ ሓላፍነት መንግስቲ ኣሜሪካ ክኸውን ከም ዝግባእ ኣፍሊጦም ህዝቢ ትግራይ ንምጥፋእ ዝተዋደደ ወፍሪ ሞራላዊ ዕንወት ጥራይ ኣይኮነን استراتيجيكاوي حدقتات اتهزبي مليخان متفايو تفصيمو زبلو اتوم نبر جبن جينوسايد بسم زي شراونات كحلف اي قباني لام منقسط امريكا بغلطوف وساناي سقوم تخوصدي قبام من جمرياغن اب تግራይ ዝተፈጸመ ጄኖሳይድ አፍልጦ ከበሎ ብምባልውን ርእይቶ ማቀሚጦም ጄኖሳይድ ትግራይ በስሙ ክጽዋዕ ምግባር ብኩናት ሕድሕድ አቅሊሎም ንዝገልጹ አካላት እቲ ነባራዊ ሐቅን ክቅበሉ ሓጋዛይ ምዃኑ ዝገለጹ ሮበርት ዊልኪ እቲ ቃል ማሕበረሰብ ዓለም ብዛዕባ ተሓታትነት አጀንዳ ክገብር ደፍኣይ ምዃኑ ونبرهم أفلتو جينوسايد مهاب أب جينوسايد تجراي تحتتن زخون مرحت إثيوبيان إرتران أطوار قبل على زغر وحيلتات وطاق جدان مقبار حقا زي مخانون اتقلتهم كاب جينوسايد طرف حزب تجراي بتميتي ساقم هلاو كفلت اللوم نتهم حجز محبرسب عالم زت قلبو سبات وحس سباو حجز زقرب المسرحن من قدن كلو يقبأ كبلون وسيهم قلتهم من قصة أمريكا أن ديمقراطن مرققاء سباو مسالاتن زت ضغطهم حقتات بقبر خفت سموون التحساسيبهم أمريكا أم مبرق أفريقيا زلوا ربحان محلاو نبار تاريخن كرستاتن أم محلاون أم رجاء تزوبان مراحيت تمرت ديمقراطية هاجرات كتمرح تويعم أب مبرق أفريقيا زلوا ربح أمريكا محلاو سراويت ملأخ أيدلن كاب أمريكا زدلة أبي إثيوبيا زلوا جبوت حق مقبالن نستفدت أم جينوسايد أفلوت أمهابن يلام نجبن جينوسايد بسم زي شراونات أفلوتو زي مهاب أمريكا كم تحاورت تجبن كم زوساد زجلتو روبرت ويلكيم زي مالت دما أفتزوباز نبر ربحا أحلفا كم ذهبت كفلت إقبائلهم أمريكا جينوسايد تجراي أفلوتو زي مهابا مورا ودكات كم مخان بتوستخيم جينوسايد كغتسل كم مفقاد يوسد زبلو نايزوتي دما زباو زي مرققاء كعموق كلولاو سدتنياتات كوسخن أفتو زبا إداتاونت تشاينان إيرانن كسفحن برد خفت كم زخانة ونقاليتهم كبل واشنطن تايمز تبتيبهم حزب تجراي حاجة سراويت أمريكا أي حاتتن وسانا أمريكا جن يصب مهلاو زمره أب عالمنا كابزلو أنتوين كريستيانا وسلطانتاتن ملكتنا تنتن زخانة حزبي قدم مدفو وسانا أمريكا أقداس مخانو الرقاقيتهم روبرت ويلس أب قدام يزور مريحنا دونالد ترامب عصريت حفي حربنياتاتن مكتل حيل سمكل خالن دلونتن سراويت أمريكا خوينم كم زقلقلو تبتا واشنطن تايمز الزخاخيروم. The Trump-Vance administration should impose targeted sanctions on Ethiopian, Eritrean and foreign officials responsible for the atrocities and on those supplying the weapons. زيننا بساتلايت كمون BDSTV سوشال ميديان يوتيوبن تلفزيون تجراي هم كتال تركبوا نعنا مرتكم سنة لازم كمون هزيننا نمسكن تبتوات بيزنسنا كنسعب لكم حفتو قبل ما كقرب لنا أيوه ناو حفتو كسكرهم
يمسجن زايد سلام طعنا هذا اللي زوركم أنت ملكتنا نزعلت زي زحرنا يوم زينات بيزنس حيزة قريبا لكم مكتتالكم عديمم أب وردا حوزينت أبي الدبر بيزن بالمعات مسنو أب مفراي مرت برج استوافر مناسي تربحت يخونوا كم زلوا جليسهم بيرو حرشان هفت تفترون تجراي زي تمكرون أب كالوت كبابتات تجراي نمجفح كسر رحيلو نسبت أب وين تبزنه شويت مول العالم كم سابق طار وين ኣብ ወረዳ ሓውዜን ጣብያ ደብረ ቢዘን ኣብ ስራሕቲ መስኖ ብክላስተር ዘልምዑ መናእሰይን ምልስ ተጋድልትን ፍትሐ ነገስ ገብረትንሳኤን ክብሮም ገብረ ኢየሱስን ዝተዋፈርሉ ስራሕቲ መስኖ ተስፋ ዝህብን ለዋጥን ምዃኑ ይገልጹ። ተወርሕን ፈርዓን 3 ወርሕ ካብ ጌርና ኣለና ኣብዚ ቦታ እዚ ካብ ንልምዕ ላብ 10 መዓልታት ላብ 8 መዓልቲ ካብታት ዝቀርየሉ መዓልታት ላብ ዕዳጋ ደሪስና ኣለና ማለት እዩ። ካብኡ ናይ ወረዳ ሓውዜን መዳበርያ ክንዲ ደስ ዝበለና ኢና ንወስድ መድሓኒትን ዝፀገመና ምናምን زير جوو منامن نالو يحجزنا يوم لو المعات مليسنا تمنقسيم كله زي ناي سرح أكل فطيرنا لنا እቶም መናእሰይ እቲ ስራሕ መዋጻኢ ምዃንን መናእሰይ ኣብ ናይ ወለዶም ሕርሻ ተዋፊሮም ኣብ ዘፈር ክሰርሑን ይጽውዑ። ዓበይቲ ኣሕዋትና ዝተለወጡ ስለዘለዉ ኢና ላው ስራሕ እዚ ኣቲና የንበር መጀመርያ ኩልና ምንም ስራሕ እዚ ይንፈልጦን ነርና ውጽኢቱ ቆንጆ እዩ በመዓልቱ ዝላብነት ወቅቲ ይልሕበረካ ኣብ ናይ ከልዕ ዓዲ ተተኺሉ ማእከል ሃገር ተተኺሉ يحسر أتقرأ كتصاني خيلن حنت ماكينة لول عسريلن لديسانا سردنا جن لونا دمبنياتات دحان نجنينا مالتي كاب عدو ما تخيلو كاب بحري عسا منا من مبلع أوزي ولا قفيرو مبلع. دايركتور لمعات مسنون هولتي كالتشرن بيروح رشان هافت تفطرون أيتا هايلة تعدلة سرحت مسنو سفيح سرح عدل سلاز فتر مناسي أبزك وافورو يقبايلهم. لا على فريات مفراينتن لحشة قلبت لله أفتح من أساس الخوانات لعلب productivity وي فريات المفرانية الممتع همزون من أساس يوم جميرا منه بكتها جتم ملمع بكتها جتم غير مال معم دجنا تفعل على صراحة مسرح اليوم مكينة الجوزون فلتينا بزيا مسيوم من أساس منم مريت لي ولا من أساس كسب مكينة مفتقر لجمهور له. مختل حلافي بيروح رشان هفت فترون تجري أيتا أبرك أب تجري لهم زبن لعلى 16 هكتار بمسنو بملمع كاب سفيح سرح عدل مفتقر بالزلالة مقبوح سنة نمرقات كسرح تلمينك أساس مهلا وقالت مسنو كن الروارب سلزلنا نالو معامد كم استراتيجي تاعنا حزنا زلنا مسنو قلت إفخا ملمع لمن تأزي علينا يا مشيلك أبزيا إذا 4 هكتار يخم تخونكم لعدقة العدقة تخون تاع سفيش للخونة العدقة تغير 10 تخوينا قل تحبرت تسوي كتكان نيوتريشن سنة معازة مس حرشات أساسر خاكتو كنوسد لنا ليفل مس سنة معازة سلل تأساسر 10 أو جزء أحملت جدنا حملتي بللو ليفل هذا أوي استراتيجي نالو محمد بوفلين خطة لزقبنا. بانكي داشن بمتكبري داشن سبور أب بيلو داشن عدل استسيمه كاب برحدميتي كسب BYD زعينة ماكينة زشلمو باكيجات لو كم زجبرة فليتهم مرهاو تسفاي بزز عوازي زرزر حزلو قدمي 10 أوارح قلقالوت مهاب كم زجمرة زنقرلو متكبري داشن عدل سبور أب بمتقام عماويل أب حساب دفترهم زركب جنزب بداشن سبور أب بيلوم عدقيت من فصام بعينة جنزبن زشلم عدل لو كم زجبرة دايركتور بانكي داشن ديستريكت مغلم مايت هايلك حساي يقالصم داشن عدل مالت ناي داشن سوبر أب نابريد خاب بمتقام طرح سرحها أتاون وزعان بمقوار مشتاتات ويم جزئيات بزمن فصام ناي أير ساعات بمجزاء بزقبر نجار زركوا كوينات الله ويم ترخوم ناي عجاء نجارات الله زتحات ناي داتا وهبتو بقرش خاء كاب سكاب حدمي تشح زوج صحوينو مجرش خاء سكاب تفلاليا ناي سلك وفتاتن مجرش خاء ناي BYD خلتش 20 ماكينة زشلم حدش ناي عدل بروغرامين حزنا مسينا زلنا عدل داشن سبور أب عماويل أب إيدوم بزركب موبايل أبيلوم تربحتي اتعدل كخونو خمس خلو دما أي تهايلة أجنزيبوم أندرويد فيرجن زلون موبايلات راحتي خوناتن تحط من نوابرو زلوا وحبرة تسوون كتكمل لنزخل بUSACD تتقيمون زنجر زك في السمسلة زخل كل حبرة تسبحة قفايو طرح ناي موبايل قوفو يهل خمبر ناي تكنولوجي وناي موبايل قوفو لو تيولن داشن بانكي كتباون محبراون عقمتات حبرسب المعباي نقادو محبرسب 24 ساعات قلقالوت نمهاب تحسابي بمقوار ترى جنزب تقبالي ماشين ATM كم زت أتاتو أي تألم كحساي أبريهم جنزب تقبالي ATM ماشين ون أتاتين لنا
زمالتايو أبز دلخايو ساعات أبز دلخايو خونتات خوينخا أب زرخو خايو أب كيس خازلو إكسس مالت بفلاي ناي نقدي محبرسب شيء تزوعلو شياتو ناب ساعات تعازيني بانك تعازيني أبزي بزي مال أبز دليو ساعات خيدو بعلو أفتا ATM بمئتاو ناي قد محزنا رنا ATM مخفال كن زي هزم سينا يزلنا كن ATM كاش ناي مقبال ATM ريسايكلر ماشين زبالة تاتينا لنا كيدي أتجابرا عدل داشين سبور أبن جنزب تقبلي ATM ماشين اندمام سرحتني تتكال يقلصم ناي داشون بانك سوبر أب تتأكد تزخون دملنياتنا تأب السوق تتكامو خلو أب ميني أب زبل كاتيجوري أتوم داشين عدل زبل له تعدل السوق كتشاوتو زفقد ميني أب أفتا أبليكيشن أميتنا لنا بو مساوات ناي تعدل تتأكدن تساتفتن كون يخلو يوم على نعم عقاري زي أخفت لي كفت لي ولا مالتي بس كفت لي هم زي أجرب زي أدوب بيلي إذا أمتا كاو كلوز إنتري بلازيا يا عصا ودي له حمشت شحيتي كلها تقبل ولا لا ودي له هذا سيء صح كارديوني أبورو بانكي داشن أب تجراي أب لعلي 44 جنفرات نلعلي 500 سراحتنيات عدل سراح كم زفترة دما نمفلات تخيلهم زغبركم تملكتنا حزر ما كنتات شرفوت أزر سرقان قد كتاتو لك إنجدكم سلام زينا نغطل له طبطبات سبورت زعلتنا كنسعب حيلهم كيروس كقربلنا يو دحري حتى مسغاغريت مس حيلهم كترخبكم يمسجن زايد سلامت أنا بالليل عند صنعكم نسعى زبلنا حبريت سبورت حجة قريبة لخو سنة مكتسال فلا محبريت سام أب أولمبيك سجنات إثيوبيا تساتف 4 تتصاوتين تحتي 10 شوعة عامات هجرات جانتا إثيوبيا تمريزن يا ريت قبل زابير توسخ زرزرلو تግራይ ብኩዕሶ እግሪ ደቂ ኣንስትዮ ኣብ ኦሎምፒክ ሰገናት ኢትዮጵያ ምስ ዓበይቲ ክልላትን ዝሓሸ ምንቅስቃስ ስፖርት ምስ ዘለወንን ተሓኒሓ ጽቡቕ ውጽኢት ዘመዝገበትሉ እዩ። ትግራይ ኣብ ውድድር ራብዓይ ኮይና ክትዛዝም ከላ 4 ተጻወት ድማ ንሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ብትሕቲ 17 ዓመት ኣምሪጻ እያ። ንትግራይ ወኪለን ኣብ ኦሎምፒክ ሰገናት ኢትዮጵያ ዝተሳተፋ መሰረት ገብረ መድህንን ሆሳና ይሕደጎን ብዝግባእ ከይተሰርሐሉ ከሎ ፍረ ዘርእየና ዘሎ እዚ ዓውዲ ግቡእ ትኹረት ዝረክብ ዝበለጸ ምኾነ ይብላ። በዚ ኩናት በዚ ሕማቕ ነገር أبزانيا ودك أنا سيلوان قدم نيربا هزي تفيني نيلوان أنا أما حاز كاب طعم عوي قداي أيواتون الدك أنا سيكون زحازون مقلة 7 أندرتها بتشايا شي شيرني والولا عين ورستع دقراتني منهم كحزي خالي الناس تزحزو زبل حسابي زي لنا أنا دك أنا سيو كعشة قرع تقراي يا استحت يزلو مال فيلم اللي قلنا راون أو ردمونيهم تجي السنوون ناين تتكت علنا أنا يزبل أنا مناتوس أو تقرايس بيانسس ناقاراتو تدرس تتهلو بكفتنيا اللي نكحزس طعمي مات تمت تتقورنا ناقارات أب أولمبيك سجن إثيوبيا أصلتان خعصة قدك أنستيو زنورة بره طعمي ولدي دليت ولادهم أب مردا كحجزون كم تقراي دما أب هساون تدك أنستيو جميرو كنسرح لنا يلوم ولدي مجمرة أزي أويرنس كلهم خللوه تالنتنا يدكم كردو خللوهم
ካብኡ ከዓ ናፍቲ ፌደሬሽን መፂኻ ከዓ በቃ ዋላ ናይ ስፖርት ኮሚሽን ናይ ትግራይና ካብ መጀመርያ ጀሚሩ ካብ አንደር 13 ጀሚሩ ካብኡ ላይ ካምቶም ናይ ወዳት ካብ አንደር 15 ገለላለ ለኸለለ በብደረጁ ሕድሕድ አካዳሚታት ክሕዛ ከበራትዑ ክኽእለዎም ደቂ ኣንስትዮ ኣይኹን ልለን ኣካል ተግንየ ግን ካብኡን ላዕሊ ምስራሕና ምኻድና ነርናና ማዕረ ምስ ደቂ ተባዕትዮ ተለስርሑ ልሕሸክ መፅእ ኢለ ይሓስብ ኣብ ደቂ ተባዕትዮ ጥራሕ ትኩረት ዝገበራ ጋንታት ኩዕሶ እግሪ ትግራይን ዘለዋና ንደቂ ኣንስትዮ እውን ዕድላት ክፍጠረለን ይግባእ ዝብሉ ኣባላት ሕሪት ጋንታ ኩዕሶ እግሪ ትግራይ ተደጋጋሚ ግጥማት እውን ክህሉ ይግባእ ኢሎም ኣብ ትግራይ ዝግበር ናይ በፂሕካ መልሲ ጨዋታታትስ ተካየድ እየ ዝብል ኣነ ማለት ኣብ በብየቦትኡ ዓድታት ኮን ይወያን ማዓት ኣብ መቐለት ሒዙ ካብ ሽረ ካብ ወለዋሎ ዓድዋ ምናናትስ ማዓት ኣጓት ክወፃ ይኽእላ እየ ዕብይ ዝበላ ክለብን ኣብ ፕሪምየር ሊግ ከምኒ ፕሪምየር ሊግ ዝበላ ቢያንስ ከፍተኛ ሊግ ተዝሕዛ ዝብል ሓሳብ ኣለኒ ብኣየ ወገን ማለት እዩ ምክንያቱ ካብ ትግራይ ዝረአ በዓት ደቂ ኣንስትዮ እየን ዘለዋ ማዓት ደቂ ኣንስትዮ ክሳብ ታሕቲ ዕድመ ግራስ ሩት ዘሎ ኣብ ደቂ ኣንስትዮ እውን ክሰርሓ ክኽእል ኣለወን ምክንያቱ መቐለ 70 እንደርታ ሓንቲ ቲም ሒዛ ተተካእቲ ለኩል ኣለዋ ይመስለኒ ሕዚ መቐለ 70 እንደርታና ተተካእቲ በብደረጅኡ እውን ወሪደን ክሰርሓ ክኽእል ኣለወን እዚ ተኮይኑ ናይቲ ኩዕሾ እግሪ ህዳሴ ናይቲ ኩዕሾ እግሪ ትንሳኤ ቶሎ ለይምለሰሉ መንገዲ ኣይህሉ ናብቲ ካሊእ ብዝርዝር ንሪኦ ዛዕባ ውሽጢ ዓዲና ክንሰግር ዝኸበርኩም ተመልከትና ኩዕሶ እግሪ ትግራይ ንክዓቢ ኣብ ናይ ባዕልና ተፃወቲ ጠመተ ክንገብር ይግባእ ክብል ነበር ስፖርተኛ መኮነን ገርመው ተዛሪቡሎ ብርሃነ በየነ ዝራሪብዎ ከም ስዕብ ክቐርብ እዩ ب1970 ዓመተ ምህረት ናብ ኩዕሶ እግሪ ሄይሉ ናብ ውድድር ኩዕሶ እግሪ ዝኣተወ ነባር ተፃዋታይ ኩዕሶ እግሪ መኮነን ገረመው ካብ ቀበሌ ጀሚሩ ኣብ ወወክማ ብምፅዋት ናብ ሕሪት ጋንታ ኩዕሶ እግሪ ትግራይ ብምሕራይ ካብቶም ኣብ ትግራይ ዝነበሩ ኮኸባት ኩዕሶ እግሪ ሓደ መንበሩ ይዛረብ ተወይደ ልዓው ኩሉ ያው መቐለ ከተማ እዩ ቀበሌ 15 እዩ ካብ ቆልዑትና ኢና ጀሚርና ማለት ቀደም ብቢሰፈሩ ነይሩ ጨዋታ ካብኡ ብ70 ዓመተ ምህረት نا كلنا مقالة وهو كمال تعاطنا وزيد استديوم ونشتري استديوم تعاط يخونو خلي نغرة بكل تعاطنا تمريتنا بسبعة عام تمرت وهو كمال أخذنا أو زيد تعاطهم اليوم نا عبيته هم يود حريو هم نالخو يا ولد كفتني خلتك كاو لجرنا كاو تجراي مرت منامن تجاوزته يا منها تجراي مرت 85 تمريتها تجاوز هو ኩዕሶ እግሪ ትግራይ ሕዚ ዘለዎ ደረጃ ኣዝዩ ዝሕዝን ምዃኑ ዝተዛረበ ነባር ተፃዋታይ መኮነን ገረመው ካብ 1970 ጀሚሩ ብሃገር ደረጃ ተመረፅትን ኮኸባትን ኩዕሶ እግሪ ተጋሩ መንበሮም ይዝክር ትነበረና ቀደም ትግራይ ማለት ቤስት ልጅ ባህሉ ቀደም ማለት ቀድመና ናይ ሲነር ማለት እዩ ልዕሊ 4-5 ክልል ነይሩ ቤስት ባህሉ ኣብ ትግራይ ወኪለሙስ ዓስም ይውክሉ ወሎ ይውክሉ ጎንደር ይውክሉ ነይሩ خزقن لذا حنت كل سيدا كوادر اللي خاطر لهم لذا حنت كل الجن بيج أدفانتج باينا ولا لا تكنولوجيا ولا عويل لهم بزحنا جر قسيم خا مين تبع الخاكت مريض خاون صبوك تقبل على خاكت حدا تجرني هو أيوه ኣብ ትግራይ ሕፅረት ተፃዋቲ ኩዕሶ እግሪ ካብ ቀደም ጀሚሮ ኣይነበረን ዝበለ እዚ ስፖርተኛ ኩዕሶ እግሪ ትግራይ ክንድቲ ዝድለ ብርኪ ዕብየት ዘይመብፅሑ እኹል ዝኾነ መዘውተሪ ስፖርት ዘይምህላውን ኣብ ናይ ባዕልኻ ተፃዋታይ ትኩረት ጌርካ ዘይምስርሐን ኣብ ቅድሚ ዝቕመጡ ፀገማት ምዃኖም ይገልጽ ናብ ሜዳ ሕፅረት እኒኦ ካብኡ ድማ ኣመራርሓ ካብኡ ድማ ኣትሊስት ብልገበርካ ይቁፅሩ እውን ኣብቶም ተጫወተ እውን ከዚ ለምሳሌ ብትግራይ ክኾን ኣለዎ ኣነ እንታይ ኣለኹ 5% ተነኣሰ ብትግራይ ክሽፈን ኣለዎ ቢኮዝ የለኹ سلي مالي الجوات سلي جنزة لتالي لبلا تالي اللي من تاخذنا عدنا إنفاس لخون من يحفتو إنه بلا يدخل له محدراك وعس أجرنا كأيرن ببعلمية كم رحن كابتم تمتاز خجبر لهم زجبو قديات كوينهم نايت صباح تركت هاجر زخون هسانات نسبورت مشوا بايت عم يفتقر عدلاي مخانو مالوختي محلالف تقول لك كتنا جورم إيش قاعد على ليلو قلتها حشكر عينت يوم اللي بعلمه زي ريفورم خجبر كله وانا بوانانت مالتي كاودما ار سيلكشن مور بعلمويا كسات بيكوز ايفاليت كغبرمنت تو ريفورم كغبر لو عليا خال ايدما اتيس قلعوك عويت خوينو ميدا كسات كل لو عليا زي خبركم تملكتنا نسعى زبلنا حبريتا سبورت زياتهم نيروم نمكتالكم بمسجان ناب مسارح زيدكم ارسلكم زخبركم تملكتنا زينا زعلة تزازمون مكتالكم من مسكن زايد تسفاي زيناتات بمسساي على متاح حقوس دما بمداي ملكة قانقا بحوار غريبنا لكم مسكالوت من دلوات تلفزيون تقراي تبقى زخنا لكم